بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ 22می موضوع انت اور مئے مرچیگیں موضوع ہم گوں گوستگیں موضوع گوما تعلق داریت۔ ما انگتا اے ماہ ءِ آخری دہیں مبارکیں روچانی متعلق ءَ ہبر کنگا انت اور گوستگیں موضوع ءَ ما آئی ءِ فضائل و خصائص بیان کتگ تاں۔ تو مرچی انشاءاللہ ہم ما ہمے دہیں روچانی متعلق ءَ یک ہنچیں مبارکیں، یک ہنچیں بابرکتیں شپے ہست کہ آ چہ 1000 ماہا بہتر انت و افضل تر انت و شتر انت۔ بلا شک آ شپ لیلۃ القدر انت۔ تو ما مرچی انشاءاللہ لیلۃ القدر ءِ متعلق ءَ ہبر کنیں، اشی ءِ فضیلت ءِ بابت ءَ، و اشی ءَ ہم انشاءاللہ مردم زانت کہ لیلۃ القدر کدیگ انت، پرچا کہ بعضی مسلمان جست کنت لیلۃ القدر ءِ متعلق ءَ کہ لیلۃ القدر کجام شپا انت، پرچا کہ افسوس انت، لہتیاں و مقرر کتگ، محدد کتگ، گوشی اے فلان شپا انت، آ شپا ماشاءاللہ جد و اجتہاد کنت، تہجد، نماز، دعا، ذکر، تلاوت، لیکن افسوس انت کہ آ دگہ شپاں چہ غافل بی، آ دہیں شپ کہ ہستاں مبارکیں، آ باقیانا چہ غافل بی، تو خالی یک شپے لہتے مردماں پر وتی واسطہ مقرر کتگ، محدد کتگ، اور آیا اے یکیں شپے مقرر کنگ و محدد کنگ صحیح انت ولا انا؟ تو اشیا ہم انشاءاللہ مرچی اے موضوع تو انشاءاللہ بیان کنیں۔ بہرحال انچو کہ ما شما سرپدیں کہ اے دہیں مبارکیں شپان تہا یک ہنچیں بابرکتیں شپے ہست کہ اللہ سبحانہ و تعالی آئی را تشریف داتگ، آ شپا یک عظمتے داتگی، آ یک عظیمیں شپے۔ اے رب العالمین ءِ فضل و کرم سبحانہ و تعالی اے امت سرا، اے رب العالمین ءِ انعام انت اے امت سرا۔ رب العالمین سبحانہ و تعالی اشی فضل قرآن پاک ءِ تہا ذکر کو، انچو کہ رب العالمین قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین۔ تو رب العالمین سبحانہ و تعالی اے شپ ءِ وصف متعلقہ ارشاد فرمائنت کہ بانہا مبارکہ، اے یک بابرکتیں شپے، پرچا کہ اشی تہا آ خیرات و آ برکات و آ فضائل کہ ہستاں، پہ ہمے برکت و فضائل و خیراتانی وجہ چی اے یک برکتیں شپے بیتگ۔ چہ اشی ءَ عظیم برکتاں چہ یک برکتے ہمشی اے شپیگا کہ رب العالمین سبحانہ و تعالی اے شپا قرآن مجید نازل فرمائتگ، انچو کہ ما آیت شمئے خدمت تلاوت کتگا، انا انزلناہ فی لیلۃ مبارکہ۔ و ہمے وڑا رب العالمین سورۃ القدر تہا ارشاد فرمائنی، انا انزلناہ فی لیلۃ القدر، معنی کہ قرآن مجید، رب العالمین ارشاد فرمائنی، قرآن مجید ما لیلۃ القدر نازل فرمائتگ۔ اور وہدے کہ اگہ انسان سورۃ القدر بوانی و تدبر گوما و تفکر و تأمل گوما، آ زان اے عظیم شپ قدر زانت، آ اشی فضیلت زانت۔ رب العالمین ارشاد فرمائیں سورۃ القدر تہا، لیلۃ القدر خیر من الف شہر۔ اے یک شپے، لیکن اے چہ 1000 ماہا چہ بہتریں۔ فضیلت تہا، شرف تہا، ثواب و مزد و اجر تہا، اے چہ 1000 ماہا بہتریں۔ لہذا انگا ہر یک انسانے اے شپا قیام کنت گوں ایمان گوما خالصاً، آئی اے قیام اللیل خالصاً اللہ واسطہ بی، چہ اللہ سبحانہ و تعالی ثواب و مزد و اجر امید داریت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ غفر لہ ما تقدم من ذنبہ، اشی درہیں گناہ معاف بنت۔ و ہمے وڑا رب العالمین سبحانہ و تعالی اے مبارکیں شپ متعلقہ ارشاد فرمائنت کہ تنزل الملائکۃ والروح فیہا، اے شپا فرشتہ کرام ایر کایاں روح زمین سرا، خیراتانی گوما، برکاتانی گوما، رحمتانی گوما۔ والروح، اے شپا جبریل علیہ السلام ہم ایر کیت روح زمین سرا۔ پدا اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ سلام ہی حتی مطلع الفجر، لیلۃ القدر شپ یک سلامتی شپے مومنانی واسطہ، چہ ہر چوڑیں چیزے سلامتی۔ پرچی سلامتی؟ پرچا کہ اے شپا بازیں مردمے چہ دوزہا چہ آزاد کنگ بی۔ دعا انت کہ رب العالمین مارا و شمارا چہ ہمشان تہا شمار بکنات، آمین رب العالمین۔ پدا رب العالمین سبحانہ و تعالی وہدے کہ ارشاد فرمائنت کہ اے یک سلامتی شپے، و لیلۃ القدر چوناچہ کدی ہلاس بی؟ لیلۃ القدر حتی مطلع الفجر، یعنی لیلۃ القدر وہدے کہ روچ ایر رو شروع بی، دا کہ فجر، جو فجر صادق استے، وہدے کہ فجر ظاہر بی، ادانی بزاں لیلۃ القدر ہلاس بی۔ تو بہرحال اے مبارکیں سورت تہا رب العالمین لیلۃ القدر متعلقہ لہتے فضائل ذکر کو سبحانہ و تعالی۔ اولی ہمشی کہ رب العالمین سبحانہ و تعالی اے مبارکیں شپا اللہ سبحانہ و تعالی قرآن مجید نازل فرمائتگ۔ و ہمے وڑا رب العالمین سبحانہ و تعالی اے شپ عظمت وہدے کہ بیان کنگیا تو گوشتی کہ وما ادراک ما لیلۃ القدر، تاکہ مردم بزاں کہ یک عظیمیں شپے۔ و ہمے وڑا سیمی فضیلت ہمشی کہ اے شپ چہ 1000 ماہا چہ بہتریں۔ و ہمے وڑا ایشی فضیلتاں تہا یک فضیلت ہمشی کہ اے شپا فرشتہ کرام و جبریل علیہ السلام گوما روح زمین سرا ایر کاینت علیہم السلام، گوں خیرات و برکات و رحمتانی گوما۔ و ہمے وڑا پنچمی فضیلت ہمشی کہ اے یک سلامتی شپے، انچو کہ ما گوشتگا، اے شپا بازیں مردمے چہ دوزہا چہ آزاد کنگ بی۔ تو اے شپ یک سلامتی شپے، چا عقابا چے، چا عذابا چے، یک سلامتی شپے۔ و ہمے وڑا ششمی فضیلت ہمیشیں کہ رب العالمین سبحانہ و تعالی لیلۃ القدر فضیلت متعلقہ یک سورت نازل فرمائینتگ کہ آ سورت تا روز قیامت تلاوت کنگ بی۔ و ہمے وڑا لیلۃ القدر فضیلت متعلقہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینی، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، من قام لیلۃ القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر یک انسانے لیلۃ القدر شپا قیام کنت، نماز وانیت، تلاوت کنت، دعا لوٹی اللہ بارگاہا، ایمانا واحتسابا، رب العالمین سرا ایمان کاری سبحانہ و تعالی گا، و ہم ایمان کاری کہ رب العالمین ہما کہ نیکیں و صالحیں عمل کننت، رب العالمین آیانی واسطہ ثواب و مزد و اجر تیار کتگ۔ آئی ایمان ہمیش انت، واحتسابا و خالصا اے قیام اللیل رب العالمین واسطہ بی سبحانہ و تعالی گا، ریاکاری نہ کن، کس پیش نداری، تو آئی مقصد ہمیشیں کہ رب العالمین سبحانہ و تعالی منا ثواب و مزد و اجرا چی محروم مکنت۔ و لیلۃ القدر انچو کہ ما شما سرپدیں ماہ رمضان تہا انت، پرچا کہ رب العالمین سبحانہ و تعالی اے شپا قرآن مجید نازل فرمائینتگ، انچو کہ رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائینت کہ انا انزلناه فی لیلۃ القدر۔ دگہ آیتا رب العالمین ارشاد فرمائینی، شهر رمضان الذي انزل فيه القرآن۔ تو ما زانت کہ لیلۃ القدر ماہ رمضان تہا انت۔ نی دلگوش بکنے، ما یک یک چیزے شم خدمت انی بیان کناں تاکہ مردم بزانت کہ لیلۃ القدر کجام شپا انت۔ ما زانت کہ لیلۃ القدر ماہ رمضان انت۔ و دگہ فائدہ کسانی کہ لیلۃ القدر پیسرگیں امتان تہا ہم موجود بیتگ۔ بلے ہو انچو کہ مسند الامام احمد و سنن نسائی شریف حدیث انت، حضرت ابو ذر رضی اللہ عنہ ارشاد فرمائینی، گوشی ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم جست کو لیلۃ القدر متعلقہ کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آیا اے رمضان تہا انت ولا انا؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ بل هي في رمضان، بلے ہو اے ماہ رمضان تہا انت۔ تو پدا گوشی ما جست کو، آیا واجہ اے لیلۃ القدر گوں پیغمبرانی گوما تعلق داری، انگا پیغمبر ہلاس بباں، انگا پیغمبر درو وفات بباں، تو اے لیلۃ القدر چست کنگ بی تاکہ روز قیامتا؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، نہ، اے وڑا نہ انت، بل هي الی یوم القیامہ، لیلۃ القدر ہست انت دا کہ روز قیامتا، اے گوں پیغمبرانی گوما کار نہ داریت علیہم الصلوۃ والسلام۔ تو ادا چہ زانگ بی کہ لیلۃ القدر پیسرگیں امتان تہا ہم موجود بیتا، لیکن اے چیزا تو بزان منی عزیز کہ اے شپ فضیلت و اجر و ثواب واللہ اعلم ہمے امت واسطہ خاص انت۔ انچو کہ اے امت واسطہ خاص کنگ بیتا جمعہ روچ و دگہ لہتے فضائل، تو اے شپ فضائل و اجر ہمے امت واسطہ خاص انت، واللہ اعلم۔ بہرحال وہدے کہ ما زانت کہ لیلۃ القدر ماہ رمضان تہا انت، نی ما زانیں کہ لیلۃ القدر کجام شپا انت۔ تو منی عزیز، لیلۃ القدر ماہ رمضان آخری دہیں شپاں چہ یک شپے انت۔ دلیل صحیح بخاری، صحیح مسلم حدیث انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ تحروا لیلۃ القدر فی العشر الاواخر من رمضان۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ لیلۃ القدر رمضان آخری دہیں شپاں چہ یک شپے انت۔ یکے جست کن کہ 10 شپ باز انت، آ کجام شپیں کہ لیلۃ القدر ہما شپا بی؟ تو لیلۃ القدر منی عزیز تاکیں شپانی تہا چہ یک شپے انت، پرچا کہ تاکیں شپ چہ آدگہ شپاں چہ اقرب تراں، اولا تراں۔ تاکیں شپاں چہ مراد ہمشیں کہ 21، 23، 25، 27، 29۔ دلیل چی انت؟ دلیل صحیح بخاری حدیث انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ تحروا لیلۃ القدر فی الوتر من العشر الاواخر من رمضان۔ وترا چہ مراد تاکیں شپاں۔ اور لیلۃ القدر منی عزیز آخری ہفتیں شپ کہ استاں، آیانی تہا بیت کن کہ لیلۃ القدر ہما شپاں بہ بی۔ پرچا؟ دلیل انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما روایت کنت کہ لہتے صحابہ کراما لیلۃ القدر واب تہا شپا دی، فی السبع الاواخر۔ اشاں کدی دی؟ آخری ہفتیں شپاں چہ یک شپے دیتے۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ اری رؤیاکم قد تواطأت فی السبع الاواخر فمن کان متحریها فلیتحرها فی السبع الاواخر۔ حدیث صحیح بخاری، صحیح مسلم حدیث انت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ من دی کہ شمے درستانی واب یک پیما متفق انت کہ لیلۃ القدر آخری ہفتیں شپان انت۔ ہر یکے لوٹی لیلۃ القدر پٹی تو درگیجی، آ آخری ہفتیں شپاں در بگیجیتے۔ منا کہ آ اجتہاد بکن آخری ہفتیں شپانا۔ و ہمے وڑا آخری ہفتیں شپ کہ استاں، اشانی تاکیں شپان تہا اقرب تریں شپ واللہ اعلم 27 شپ انت۔ دلیل انچو کہ صحیح مسلم حدیث انت، حضرت ابی بن کعب رضی اللہ عنہ روایت کا، بلکہ اے صحابی ءَ دلیل ءَ قسم وارتگ، یعنی کہ جست کتا کہ لیلۃ القدر کدیگ انت، دوشی قسم وارتگ، گوشتی کہ 27 شپا انت۔ اور گوشتی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مارا حکم داتا کہ اے شپا ما قیام بکنیں، شپا ما تلاوت بکنیں، اے شپا ما نماز بوانیں، شپا ما دعا بکنیں۔ تو اے وہدے کہ ما دروہیں حدیث ونتا، انگہ لہتے حدیث بہرحال پش کپتا اے مبارکیں شپ ءِ بابتا، لیکن ما گوشیں انچو انشاءاللہ کافی انت اے حدیث۔ تو شاہد ہمشیں منی عزیز، انگہ من ترا بگوشاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ زمانگا علیہ الصلوۃ والسلام ءَ گا یک رمضانی ءِ تہا لیلۃ القدر 21 شپایا، تاکیں شپے بلے ہو 21 شپا۔ دلیل صحیح بخاری صحیح مسلم حدیث انت، ابو سعید الخدری رضی اللہ عنہ حدیث انت۔ خدا پیغمبر صلی اللہ علیہ وسلم آ شپ ءِ متعلق ارشاد فرمائینتگا کہ ما آ واب تہا دیتگا کہ ما سجدہ کتگا آپ و ریکان سرا، معنی کہ آ شپا ہور بیتگا۔ صحابی دلیل ارشاد فرمائینی، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فجر نماز ونت، فجر نمازا چہ بعد من دی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پیشانیگ مبارکا ریکانی آثار موجود انت، پرچا کہ آ شپا ہور بیتگا۔ تو آ رمضانا لیلۃ القدر شپ کجام شپایا؟ 21 شپایا۔ و ہمے وڑا دگہ حدیثے تہا کہ اے حدیث عبداللہ بن انیس ئیگ انت رضی اللہ عنہ، حدیث راوی انت، آ ارشاد فرمائینی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانگا یا رندے لیلۃ القدر 23 شپایا۔ اے دوئیں تاکیں شپاں۔ تو مقصد چیا منی اے دوئیں روایتانی بیان کنگا؟ 21 شپا، 23 شپا۔ مقصد منی ہمیشہ عزیزان محترم کہ افسوس انت، ما گوشتگا درس اولی حصہ ءَ کہ لہتے مردم خالی یک شپے محدد کنت و مقرر کنت، ہما شپا خالی قیام کننت، دعا کننت، تلاوت کننت، و ما شما درست زانیں کہ آ کجام شپے کہ مردم گیشتر آ شپا قیام کننت۔ ما ایشی انکارا نہ کناں، ما نہ گوشاں کہ اے شپا بیت نہ کن، بلکہ اے تاکیں شپانی تہا انچو کہ ما گوشتگا آکدتریں شپ، اقربتریں شپ ہمیشی 27 شپے۔ لیکن ایشی معنی اے نہ ایں منی عزیز کہ تو باقی دروہیں شپاں چہ غافل بہ بی۔ آ باقی دروہیں شپاں یل بدے، خالی ہمے یکیں شپا تو قیام بکنے۔ انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانگا یا رندے 21 شپایا لیلۃ القدر و یک رمضان تہا 23 شپایا، بیت کن کہ اے رمضان کہ تو 27 شپا قیام کنگائے، بیت کن 27 شپا مہ بی، بیت کن کہ یک تاکیں شپے بہ بی۔ تو واللہ اعلم، راجح تریں قول علماء کرامانی ہمشی انچو کہ امام حافظ ابن حجر رحمت اللہ علیہ فتح الباری تہا ارشاد فرمائینی، گوشی راجح تریں قول ہمش انت کہ لیلۃ القدر شپ یک خاصیں شپیا نہ انت، آ شپا انسان مقرر و محدد کت نہ کن، بلکہ اے منتقل بی، معنی کہ اے تاکیں شپان انت، لیکن انچو کہ ما گوشتگا بیت کن کہ بری 21 انت، بری 23 انت، بری 25 انت، بری 27 انت، بری 29 انت۔ و یک ضروری چیزے ہا کہ افسوس لہتے مسلمان چہ 29 شپا غافل بنت، آئی متعلقہ حدیث اتکا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم داتگا کہ 29 شپا ہم تو لیلۃ القدر در بگیج، 29 شپا ہم تو قیام اللیل بکن، قیام بکن، دعا بکن، تلاوت بکن، بلکہ بیت کن کہ لیلۃ القدر ہمے 29 شپا انت۔ لیکن افسوس انت، بس ما داشتہ 27 شپ، باقی ما درو یل داتگا۔ و دلیل انچو کہ ما گوشتگا کہ لازم نہیں کہ اے 27 شپا بہ بی، لیکن انچو کہ ما گوشتگا آکدتریں شپ، اقربتریں شپ 27 شپ، اشتا ہچ شک نہیں۔ لیکن اے نہیں کہ تو 27 دارے و باقی یل دے۔ پرچا کہ ہمے دلیل ما ذکر کتگ تا پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانگ یک رمضانی 21 شپا بیتگا و یک رمضانی تہا 23 شپا بیتگا کہ ادا چہ زانگ بی کہ اے یک شپیا نہ انت، بلکہ بری یک شپیا انت، بری یک شپیا انت، لیکن تاکیں شپان تہا انت۔ دگہ ہم یک دلیل یا صحیح بخاری ہے، چونکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ التمسوها فی تاسعة تبقى، فی سابعة تبقى، فی خامسة تبقى۔ دگہ یک ضروری مسئلہ ہست کہ انسان لازم چیزا بزاننت کہ رب العالمین سبحانہ و تعالی اے شپ پرچی چیر داتگ۔ سبحانہ و تعالی انسانانی واسطہ یک رحمتے، بلے ہو، یکی جست کن چی واسطہ رحمتے؟ رحمتے منی عزیز، تاکہ انسان جد و اجتہاد بکنت، اے شپ پٹگ واسطہ جد و اجتہاد بکنت۔ دروہیں شپانا قیام، تلاوت، دعا، ذکر، تو آ اللہ سبحانہ و تعالی قربا حاصل کنت۔ و ہم رب العالمین وہدے کہ اے شپ چیر داتگ سبحانہ و تعالی، تاکہ اے یک آزمائش، یک اختبار، یک امتحانے، تاکہ انسان بزانت کہ مجتہد کئے انت، جد و اجتہاد کنوک کئے انت، و ہما کہ عمل نہ کنت آ کئے انت۔ دی یک کسانیں نقطہ ہا، انشاءاللہ گوں ایشی گوما چنانچہ مرچیگیں وتی موضوع ما ہلاس کنیں، حالانکہ اے یک جاگہا یک اہمیں اور ضروری نقطہ ایں۔ لیلۃ القدر شپا، رمضان آخری دہیں شپا، نہ بعضی مسلمانی واب گندیت و لہتے مردم واب گندنت لیلۃ القدر متعلقہ، پدا مارا گوشنت ہو ما اے چیز دیتا واب تہا، آیا لیلۃ القدر بیت کن اے شپائیں و اے شپائیں؟ تو منی عزیز، اے چیزا بزان، لازم نہ انت کہ تو واب تہا دیتا کہ لیلۃ القدر اے شپائیں، گڑا نی ما مردماں درستاں ملزم بکنیں، ما گوشیں کہ لازم اے پلانیا اے شپا واب دیتا کہ اے شپائیں لیلۃ القدر، ما دروہیں مردم ہمے شپا قیام بکنیں۔ آدگہ شپاں یل بدے، لازم نہ انت۔ اور اشیا بزانے کہ واباں چی احکام بے زیرگ نبی۔ بلے ہاں واب اللہ نیمگا بشارت بن سبحانہ و تعالی، برے برے رب العالمین سبحانہ و تعالی انچی واب پیش داری انسانا کہ انسان تو یک انچی کارے کنگا آ چیز مناسب نہ انت تو آ کارا یل بدے۔ و ہمے وڑا لہتے واب بشارت بن اللہ نیمگا سبحانہ و تعالی گا۔ لیکن انچو کہ ما گوشتگا، اشی معنی اے نہ انت کہ ما درستاں تئی ہمے واب کہ تو دیتا، ما درستاں ملزم بکنیں کہ پلانی ء واب دیتگ، بایدیں ما درو نی ہمے شپا قیام بکنیں، پرچا کہ اے ہرچ رمضان ء اے چیز تکرار بی۔ بیت کہ مئے ملکا اے چیز موجود نہ انت، لیکن عربستان تہا خاص کر ما شمارا گوشگایاں کہ عربستان تہا اے وا بے شمارا موجود انت۔ بازیں مردمے وابے گندیت، رو ہما کہ وابانی تعبیرا کننت، شیخ صاحب ما وابے دیتا، اشی معنی چی انت؟ شیخ صاحب ء فتوا دا، گوشتی کہ لیلۃ القدر متعلق انت، اے سالا لیلۃ القدر فلانی شپا انت۔ تو انسان افسوس انت کہ دراہیں شپاں یل دیاں، پرچا کہ اے وابانی تعبیر کنوکا گوشتگا کہ لیلۃ القدر فلانی شپا انت۔ و لا شک اے وتی جاگہا مناسبیں کارے نہ انت، پرچا کہ انگت تو گوشے یک لیلۃ القدر اے شپا انت، تو بزاں کہ تو محدد کو، تو وہدے کہ محدد کو نی انسان دراہیں ہمے شپا قیام کننت، آدگہ شپاں یل دیں۔ تو شاہد ہمشی منی عزیز کہ انسان، انچو کہ شیخ ابن باز رحمت اللہ علیہ ارشاد فرمائنی، گوشی ہر یکی لیلۃ القدر شپا لوٹیت، لوٹی آیا اشی فضیلت و ثواب و مزد و اجر اشی حاصل ببند، آ انسان دہیں شپ کہ ہستاں، آخری دہیں مبارک شپ کہ ہستاں، اشانا دراہینا قیام بکنت، تلاوت بکنت، دعا بلوٹی چہ اللہ بارگاہ سبحانہ و تعالی گا، تلاوت بکنت، نماز بوانی، تو لا شک آ انسانا لیلۃ القدر ملی۔ تو اشتہا ہچ شک نہیں کہ آ انسانا لیلۃ القدر ای نصیب بی، پرچا کہ آیا دہیں شپا قیام کو۔ تو خلاصہ ہمشی برحال کہ لیلۃ القدر یک شپیا محدد و مقرر نہ انت، تاکیں شپان انت، بلے ہو پدا انچو کہ ما گوشتگا تاکیں شپان تہا آکدتریں شپ و اقرب تریں شپ انچو کہ ما گوشتگا 27 شپ انت، لیکن اشی معنی ای ہم نہیں کہ انسان ای شپا قیام بکن تو آدگہ شپا یل بدان۔ بہرحال، اے چنانچہ مئے مرچیگیں موضوع ء، دعا انت کہ اللہ سبحانہ و تعالی لیلۃ القدر ء مئے گوں شمئے نصیب ء بکنات۔ آمین رب العالمین۔ و مارا توفیق بدیات کہ اے مبارکیں شپ مئے نصیب ء ببات و اے مبارکیں شپ ء تہا ما گیش ء چہ گیش اللہ سبحانہ و تعالی عبادت ء بکنیں۔ و رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے ماہ تہا عموماً رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیش ء چہ گیش نیکیں و صالحیں عمل کنگ ء توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔